E a Sunafin? A zarga? Zarga? Ua, ua! A noite, esquisita, não vem a ver o que é mais. Não, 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 داخنو شایستا کندارا افغانستان اینو امینا او تجگل گران دی تجگل گران دی اچاگول اچاگول مولا سی نوم ام راشه حالا بدا منوال یا حکی بیا ها ها ما خواه ستا ستا پاتا دادی دنن ورزه، وی دنن ماشام دکم دسر شریکی. چیشه؟ چیش ارتواهی میل؟ ارتواهی کرا و تلشی. نه. وا. آورچه؟ آورچه. واسه که تو خود سب مشکی تو ما هست چیش کتره ندی داشته میراشه. دوباره مطمئن بود اصلا پریدن مطمئن.